أسرنا حزو نبرارينا تصر ويحقو عزو أين فناتت نسيو خند ترقمو يريتراونت أين فناتت نسيو ودا ترقمو يريتراونت إريتراونت مادر حولت إريتراونت حبن شغلنت عين قدد عن معرر نترر كم منعر بعلت أكوي لبت سبري إريتراونت سعار زقم زغدي إريتراونت سود رأخ تقبر أسرنا حزو نبرارينا تصر ويحقو عزو أين فناتت نسيو خند ترقمو إريتراونت أين فناتت نسيو ودا ترقمو إريتراونت have reportedly been ordered to be or Russia, which are not democratic regimes, manage to progress in Africa. The world is a tense place these days, with Europe consumed by its biggest land war since 1945. They all fall. 1. This can be religion, economics, societal, centralized or decentralized, and of course, politics. أنا بلبم نزارو ما عزي خون زول خنرينا حبيرنا بحر ناي تي سلطان ناي إرترا ناي أدوليس ناي قحيتو ناي تمريت من درجة عجي نابز حشي خنتات ده يقول له مل نجار تداليل له أنت زي فتوحنا جيجي في عدلات الله لذي عبزي عند حرق ميت كا جنزب كا مال تي منات كاليو تي سجا خالي بوشبو دين زارب كير حنا كاش زرس نعيا كوي سلام تخطاتلتنا هذا الشانل كما تكونوا تبوك تكونوا ناوتر تمنيتيو لومي حدا قداس فيديو حيزلكم قريبا لوخو بزح تحسوت هذا اللوا فيديو ياخذ كون نسادما بزعبا أب أفريقيا زجبر زلوا ودرنا حيالات كنرينا نبي قصق واسدخل نزي زبانا نزي تنك أف زبانا دما بخميك تسألويو زبل عرست كنرينا كله مرحت هايمانوتن أبيت كريستياناتن بفلا مسبح على فاسيكا زكاة مفلو يتريو كنريك فتنينا توساقي أبزني هنتي كلام بريزنت سياس قبل انترفيو رخيب الله بزح نقرأ دما قداس عبريت اللوا جديدة أبي إرتراف زورو لزولو نخرن كيدونيرو أبكرن دما مزبيت السبي نسي فلتنجن أبيت السبي زنبروا مجابياتي له نعون نعيونا قري من له بزمن قد دما كريوكمي بتعمل زكرم تحسوا زلواتا فيديو جن أنا قرأ من قد دما بيت السبي كريس لزخال كود ما تحاول يسدرب أو دامت كويننا نيا ودامت استقبل الشوز كالا تنتنتاتي وهابلو نعون كنريوكم فتنينا لازم بزح تحسوا واي ولا يكبروا سبورت يكبروا مسايد صنعوا بزح تحسوتات نارانا كيدنا مجمريا أمون وزين كلت حيالات أبتاع هجر أفريقيا زفت أمزلس كرايو مجمريا بزيا كنجمرينا جاء أمونغو أمريكاويانن سراويت أمريكان سراويت راشان فيت تفاتيتهم لزلو حجدما أمريكا حدش زاسيبا يبحال على سكن اسمعوا. American troops have reportedly been ordered to be combat ready as Russian forces arrived at their base in the West African nation of Niger. أب حد هاجر أب نيجر زبال هاجر سراويتنا أمريكا كسب عصرت كسب شح زخون سراويت كمدما العول تكنولوجيا زعتقة ننويت استراتيجي زت أمته بوتاني روم مدبرني روم نيجر دما سراويتنا راشا إي تياتر هذا كونس أبتما ساسالة إير بيز أب حدا بوتا سلزم زاتهم سراويتنا أمريكا حق دي حسوت نوجر ريد كون خمسة لوم تناجير ومالو تحبير ومالو يبهلالو إزيد ما نزاف هجر أفريقيا أب كل دماين عن ريو زلنازي مفتاتنا كلتين هجرات بفلا دما بقرن أفريقيا أب السودان يرالو لعول زخون مفتاتنا إذا كلت هجرات قالوا توني وسخالو لوا أب جوبتي زجبر زلو ري أورجانيزيشن ريال أنا بزح حلفك على فيديو غيرنيره أب جاد يجبرالو إيرترا دما أبزح الشوية ناتهم بيد أزور ون قبل على إيرترا ون زجبر زلو نسوق انتحرينا كريينا سكان غاتسل.
Russian military personnel entered the airbase where the American troops were stationed, as Niger has told the US to remove its forces from the country. The Russians are currently using a separate hangar at the facility. Niger has told the US to withdraw almost 1,000. So, ኣብዚ ኒጀር ዝበሃል ቀደም ሰራዊት ናይ ፈረንሳ ነይሩ ካብኡ ንክወፅእ ተኣዚዙ ሰራዊት ናይ ፈረንሳ ወፅዩ መደበር ዓብ መደበር ናይ ኣሜሪካ ድማ ኣብ ኣፍሪካ ገለ ካብቶም ኣገደስቲ ዝበልዎ እንታይ ከም ዝሰርሕ ዘይፍለጥ ግን ብዙሕ ገንዘብ ኢንቨስት ዝገበረትሉ መደበር ነይርዋ ኣሜሪካ እውን ድሕሪ ፈረንሳ እቲ ኣብ ኒጀር ዘሎ መንግስቲ ነቲ ኣካይዳ ናይ ኣሜሪካ ነቲ ናይ ትዕቢት ናይ መንግስቲ ኣሜሪካ ስለ ዘይተዋሕጠሉ ቅድም ጠጠው ክብሉ ደልይዎም ነይሩ ድሓር ግን ኣብቲ ውሽጣዊ ጉዳያት ምትእትታዊ ምስ ረኣዩ ንስኹም እውን ውፁ ኢሎሞም ኣብቲ ውፁ ግን ክሰሓሓቡ ምፀንሑ ብቐጥታ ምስ ራሻ ዲል ገይሮም ናይ ራሻ ሰራዊትን ነቲ ሰራዊት ናይ ኒጀር ክሕይል ከሰልጥን ዝኽእል ሓያል ወታደራዊ ዓቕሚ ናይ ራሻ ኣብ ውሽጢ ኒጀር ኣትዩ ኣብ ተመሳሳሊ በይዝ መደበር ምስ ገበሩ ክልቲኦም ተፋጠጥ ኮይኖም ኣለው ኣሜሪካ ክትወፅእ ተዓዚዛያ ክወፅእ እውን ኢላ ኣላ ግን ግዜ ክሽምድ እያ ትፍትን ደላ ገለ ካልእ ገለ ነገር ተኣልም ከም ዘላ እዩ ዝንገር ኣብቲ ውሽጢ ስለዚ ኒጀር ድማ ስግኣት ስለ ዘለዎም ቀልጢፎም ካብቲ ቦታ ንክወፁ ተፅዕኖ ንምውሳኽ ሰራዊት ናይ ራሻ ኢትዮም ኣለው እዚኦም ክልተ ሓይልታት ኣብ ዩክሬን ፊት ንፊት ኣብ ውግኦም ዘለው እጂ ድማ ኣብዚ ቦታ እዚ ተራኺቦም ኣለው ኣብ ጫት ተመሳሳሊ ዛንታ የጋጥም ኣሎ ራሻ ምስቲ መንግስቲ ጫት ኮይና ነቲ ቦታ ሒዛ ንኣሜሪካ ሰራዊት ኣብኡ ዝነበረ ተፈንቂሉ ንክወፅእ ጌራ ኣላ እዚ ጉዳይ እዚ ናይ ጂኦፖለቲካ ኣብ ኣፍሪካ ዝግበር ዘሎ ድማ ብዝለዓለ ናህሪ ዝኸይድ ዘሎ እስከ ኣብ ካልእቲ ሃገር ክንሰግር ኢና ኣሜሪካ እውን እዚ ጉዳይ እዚ ፅቡቅ ገይሩ ክገልፆ 1,000 troops. Now, those two countries were key partners in fighting against terrorism in the region. But Niger was dissatisfied with the American efforts and ended their joint military agreement. The US has maintained a military presence in Niger for 11 years. The cooperation deal had included the So, ናይ ኣሜሪካ 2013 ናብቲ ምስ ኣተው ክሳብ ሕጂዮም ክሳብ 1,000 ዝኸውን ሰራዊት ናይ ኣሜሪካ ዘለዎ ዓብ በይዝ ነይርዋ ኣብዚ ድሕሪ 11 ዓመት ኣቢሉ ድማ እቲ ስምምዕናተን ስለ ዝወደአ እቲ ሰራዊት ናይ ኣሜሪካ ካብኡ ንክወፅእ መደብ ኣይነበሮን ጥራይ ዘይኮነስ ልዑል ኣገዳስነት ካብ ግዜ ናብ ግዜ እቲ ናይ ኒጀር ኣገዳስነት ንዓበየ እዩ ዝመፅእ ነይሩ ኣብ ሃገራት ኣፍሪካ ዕልዋ መንግስቲ ይግበር ነይሩ ቡርኪና ፋሶ ነይሩ ኣብ ጊኒ ነይሩ ኣብ ማሊ ኣጋጢሙ ነይሩ ኣብ ጫት ተፈቲኑ ነይሩ እዚ ኩሉ ኣሜሪካ ትግደሰሉ ነይራ ግን ብዙሕ ኣይኮነትን ናይ ኒጀር ግን ብፍሉይ ተሰሚዕዎ ምክንያቱ እቲ ቀንዲ ኣገዳሲ በይ ዘለዋ ሃገር ስለ ዝነበረት ልዕሊኡ ድማ ብዙሕ ፀጋታት ዘለዋ ሃገር ትምዝመዝ ዝነበረት ሃገር ስለ ዝኾነት ብዙሕ ሓጎዝጎፅ ኢሎም እዮም ግን ኣብኡ እውን ተሳዒሮም ኣለው ምውፅኦም ድማ ዘይተርፍ እዩ ተመሳሳሊ ሕጂ ናይ ኮንጎ ፕሬዚደንት ኣብ ፈረንሳ ዘይሩ ከሎ ዝገበሮ ኢንተርቪው ካ ክንርኢና ልክዕ ነዚ ኣብዚ ዘጋጥም ዘሎ ዘጉልሕ እዩ establishment of an American drone base. Niger said it was cancelling the agreement because it was not in the interest of the local people. The US and Niger are believed to have entered negotiations for withdrawing the troops last month. A senior American lawmaker has said that there were critical issues with supplying food and other resources to the base. So, በሓፈሻ እቲ ሰራዊት ኣብ ናይ ኣሜሪካ ኣብ ኒጀር ዘሎ ኣብቲ ኮንግረስ ናይ ኣሜሪካ እውን ከም ተዘርበ ኣሜሪካ ነቲ ጉዳይ ክትዕፍኖ ብድሕሪ መጋረጃ ድማ ገለ መፍትሒ ክትገብር እንድያ ትፍት እንደላ ግን ይሰልጣ የለን ብሓፈሻ ግን እቲ ጉዳይ ኣዛራብን ሰንሲቲቭን ከም ዝኾነን ነቲ ሃገር ኒጀር ጥራይ ዘይኮነ ኣብ ዞባ ኣፍሪካ ዘሎ ውድድር ናይ ዘን ሓያላት ነተን ሃገራት ክሳዕ ክንደይ ስግኣት ፈጢሩለን ከም ዘሎ እዚኦም ወታደራዊ በይዝ ኣብ ዓድኻ ዝኣቱ ከም ናይ ኣሜሪካን ፈረንሳን ዝኣመሰሉ ብቐሊሉ ውፁ ተባሂሎም ንክወፁ እውን ዘይክእሉ ጥራይ ንክወፁ ከለውን ሕጂ እውን ፈረንሳ ናይ ሩስያ ሰራዊት ኣቱ ስለ ዘሎ እምበር ነቲ መንግስቲ ናይ ኒጀር ገለ ነገር ምገበርዎ ነይሮም ኮሚዝ ዝበሃል ዘሎ ገለ ነገር ምገበሩ ነይሮም ክንዲዚ ዝኣክል ኢንቨስትመንትን በይዝን ዘለዎም ናቶም ዓፅዮም ኣብ ማይ ወፁ ነይሮም እንትኾነ ግን ዕድል ኣይተዋህቦምን እቲ ናይ ኒጀር መንግስቲ ቅልጦፍ ዝኾነ ስጉምቲ ስለ ዝወሰደ እቲ ኣብ ውሽጢ ዓዲ ድማ ምስ ናይ ፈረንሳ ሰራዊት ክበኣሱ ይክእሉን እዮም ልዕሊ ኩሉ ድማ ንኣሜሪካ ፀገም ኮይንዋ ዘሎ ናይ ዩክሬን ዲቕ ዝበለ ውግእ መዕለቢ ከይረኸበ ናይ እስራኤል ጉዳይ ኣብ ጥር ዝኸሎ ኣብ ቀይሕ ባሕሪ ዘሎ ናይ ሑቲ ጉዳይ ከለዎም ተወሳኺ ካልእ ግንባርን ውግእን ንክኸፍቱ ዓቕሚ የብሎምን ከምኡ ድማ እቲ ሽሞምን ተቐባልነቶምን ኣብ ኣፍሪካ ይኹን ኣብ ዓለም ብጣዕሚ ንታሕቲ ገፅዮም ቆልቆል ስለ ዘሎ ንሱ እውን ሓደ ፅልዋ ፈጢሩሎም ኣሎ ኣብዚኣ ሓንቲ ነገር ከርየኩም እየ እዚኣ ብጣዕሚ ኣገዳሲት ኣርእስቲ እያ ፕሬዚደንት ናይ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ኣብ ጀርመን ከምኡ ድማ ናብ ፈረንሳ ገይሹ ከሎ ምስቲ ሃገራዊ ቴሌቭዥን ናይ ፈረንሳ ዝገበሮ ኢንተርቪው ረይዎ ኣብ ልዕሊ ኤውሮፓ ዋላ እቶም ቀጥታ ምስኦም መሻርክቲ ኮይኖም ዘገልግሉ ዝነበሩ መራሕቲ ናይ ኣፍሪካ ማለት እዩ
ኣብ ኮንጎ ንኣብነት ነቲ ረብሓ ናይተን ምዕቡላት ሃገራት ዘይሰሪሕካ ጠጠው ክትብል ኣይትኽእልን ኢኻ ዕልዋ መንግስቲ ምእላይ ውግእ ገለ መልዕ ግርግር መዓት እዩ ብተሃገር ምክንያቱ ፀጋታት ናይቲ ሃገር ይምዝመዝ ስለ ዘሎ ስለዚ ነቲ ረብሓ እንድሕር ጠጠው ኢልካ ሽግሪ ኢኻ ትረክብ እዚ መራሒ ህዚ ግን እንታይ ይብሎም ኣሎ ሕጂ ስምዑ ዘገርም እዩ ኣፍሪካውያን መራሕቲ ክሳዕ ክንደይ ነቲ ምዕቡል ዓለም እዚ ምዕራባዊ ንኤውሮጳን ኣሜሪካን ብትሪ ይቃወሞ ከም ዘለዎም ኣብ ቅድሚኦም ድማ China or Russia, which are not democratic regimes, manage to progress in Africa? It's not because they don't come with this approach. They don't come with this arrogance, this way of giving lessons. سنتاي بلولو راشا يكون تشاينا ديمقراطياويان هاجرات يكونون زياتهم كما يجيرهم يمساهم صبغ زمد الناس قبر زلو نحن اوروبا امريكا ناي ديمقراسي سبقتينا ناي سبعو مسالات كيلاتاتن مهارتنينا كما يجيرهم تيوم سبعو مسالات زي يخبروا تشاينا يكون راشا ابا مساهم زمد الناس اب افريقيا ابو ترايد يكون اب كونغو ترايد يكون اب كل افريقيا يزارب زلو تايلو كم زناتكم تعبيت سلا زي بلوم يلو بحثر زباله سودما نساتهم كم صخلو كمهرونا مورال ويكا هيمان رايتس كمهرونا يكونون زمصو كسرحيهم زمصو سرحهم ما يمسرحيلو سخاتكم ግን ስራሕ ክሰርሑ ይትኽእሉን ኢኹም ቅድሚ ሕጂ ሓደ ፖለቲከኛ ናይ ኬንያ ጽቡቅ ገይሩ መሊሱሎም ነይሩ ነፍስ ወከፍ ግዜ ናይ ቻይና ዲፕሎማት ወይ ሓላፊ ንቻይና ንኣፍሪካ ክመጽእ ከሎ ወይ ንኬንያ ክመጽእ ከሎ ወይ ሆስፒታል ወይ ጽርግያ ይስራሓልና ኢልዎም ነፍስ ወከፍ ግዜ ናይ ዓዲ እንግሊዝ ወይ ናይ ኤውሮጳ መራሒ ክመጽእ ከሎ ድማ ነዊሕ መልሓስን ዘረባን ጥራይና ንሰምዕ ኢልዎም ስለዚ እቲያቶም በተግባር ዝሰርሑ እቲያቶም ድማ በመልሐስ በፕሮፓጋንዳ ዝሰርሑ እዮም እቶም ምዕራባውያን በመልሐሶም እዮም ዝሰርሑ በተግባር ኣይሰርሑን እዮም እቶም ራሻ ይኹን ቻይና ግን ተግባራዊ ኣብቲ ትደልዮም ቦታ ልክ ኣብቲ ፖለቲካ ናይቲ ሃገር ከይተሳተፉ ዘድልዮም ዕላማ ዝሰርሑ ሃገራት እዮም ስለዚ ብኸምኦም ድማ ዝዕወቱ ዘለዉ ኢሎ ብሕፅር ዝበለ እዚኣ ድማ መራር መልስያ ወይ መራር መርዝያ ንኽውሕጥዋ Which is frustrating. Vous voulez dire que les Chinois ou les... You mean that the Chinese or the Russians are behaving better than us Westerners, according to you? Of course. We don't really understand African realities. It's a shame because I've always said You that... condemned the invasion of Ukraine by Russia, but you still claim the freedom to deal with Russia, right? Of course. Today in France, we condemned Israel for some of its actions in Gaza. But did that prevent France from maintaining its relations with Israel? Why is it that when it happens to Africans, we want to judge them? ብሓቂ ዘገርም እዩ እንታይ ዝብል ዘሎ ሓደ ካብቲ ሕቶታት ናቶም ኩሉ ብስግንጤር እንዲኦም ዝሓቱን ኣፍሪካውያን ኣብ ልዕሊ ኣፍሪካ ዘለዎም ስእሊ ድማ ኣብ ነፍሲ ወከፍ ኣፎም ክኸፍቱ ከለዉ እዩ ዝንፅረልና ዘሎ እንታይ ብልዎ ኣሎ ነዚ ራሽያስ ንዩክሬን ከም ዝወረረታ ትፈልጡ ኢኹም እዚ ኩሉ ዓለም ለኻዊ ሕጊ ኣፍሪሳ ከላ ግን ምስ ራሽያ ስምምዕ ንኽትገብሩ ምስ ፑቲን ርክብ ንኽትገብሩ ወይ ዝምድናኹም ንኽትቅፅሉ ስኽፍ ኣይብለኩምን እዩ ንመራሕቲ ኣፍሪካ ንኩሎም እዮም ዝብሉ ዘለውከሙ ያ ፅቡቕ ኣብ ነፍስኹም ዘይትመልስዎ ተሕቶ ኢልዋ እስራኤል ኣብ ጋዛ ትገብሮ ዘላ ንሕና ንቕበሎን ኢና ኢሎም ዓለም ሙሉ ኣይቅበሎን እዩ እስራኤል ኣብ ልዕሊ ጋዛ ኣብ ልዕሊ ፈለስጢማውያን ልዕሊ 34,000 ቀቲላቶ ዘላ እሞ ከዓ ህልቂት ትፍፅም ከም ዘላ even እቲ ICC ይኹን ካልኦት ኦርጋናይዜሽንስ ዝምስክርሉ ዘለዎ ኩነታት ንዕዑ ንሕና ንቕበሎን ኢና ፈረንሳ ግን ትድግፍ ኣላ ንዑ ኢላቶም ኢልዎም ፈረንሳ ነቲ እስራኤል ኣብ ጋዛ ትገብሮ ዘላ ትድግፍ ኣላ ኢልዎም እንትኾነ ስለምንታይ ፈረንሳ ከምኡ ጌርኪ ኢልና ንሕና ንኹንናን ኢና ወይ ከዓ ኣብ ስራሕ ናይ ፈረንሳ እቲና ነቲ ፈረንሳ ኣካይዳ ኣይነቆናፅብን ኢና ጉዳይ ፈረንሳ ባዕሎም ኣለዎ ኢና ንብል ኣፍሪቃውያን ሃገራት ከምኡ ክንገብር ከለና ስለምንታይ ዘይወሓጠልኩም ይብሉ ኣሎ በቲ ንስኹም ዝፀሓተርኩሞን ዝፈሓርኩሞን ውግእ ምስ ራሽያ ንዓና ዝምልከት ኣፍሪቃ ዝምልከት ኣይኮነን እንትኾነ ሰላም ኣብ መንጎ እዚአን ሃገራት ኩሉ ኢና ንደሊ ካብኣ ሓሊፉ ግን ንዓና ዝምልከት ኣይኮነን ምስ ራሽያ ዲና ዝምድና ክንገብር ምስ ቻይና ዲና ዝምድና ክንገብር ምሳኹም ዲና ክንገብር እቲ ጉዳይ ምስ ራሽያ ዘለኩም ናትኩም እዩ ናትና ኣይኮነን እናበለ ፅቡቕ ዝኾነ መልሲ መሪር ዝኾነ መልሲ እቲ ትዕቢት ናቶም ኣብ ኣፎም ይመልሰሎም ኣሎ እዚኣ ኮንቨርሴሽን እዚኣ ቫይራል ከይዳ ነይራ ፅቡቕ ጌርና ንእሽተይ ክንሰምዓ ኢና ዘገርም እዩ ድማ We don't have to judge ourselves. We have the right to have the friends we want, and we are friends with everyone who wants to be our friends. Soon, there will be a forum again where Africans will be invited with the Russians. Will you go? Yes, I will go. In June, I think. Why maintain this link? Why do you maintain it, even if so many Westerners? Because they also maintain it. The Russians want friendship with Africa and the RDC. Why are we going to refuse them? There is no reason. Wow. ኣብ ወርሒ 6 ኣቢሉ ናይ ኣፍሪካ ምስ ራሽያ ሰሚት ወይ ዝኾነ ርክብ ክህሉ እዩ ናብኡ ከይዲ ሕጂ ኢልዎስ እወ ከይደ ኢልዎ ተተዓዲመ እወ ከይደ ስለምንታይ መናብኡ ትኸይድ ኣብ ከምዚ ኩነታት ከሎ እናበሎ ከሎ ራሽያ ንዓና ኣኽቢራ ትዕድመና እንተላ እቲ ዝምድና ናታ ዘገሳተ ኮይኑ ምሳና ስለምንታይ ንሕና ከዘይንግደሰሉ ናይ ክልተና ዝተመላለየ ረብሓ እንተለና ኮይኑ እንታይ ፀገም ኣለኩም እዚ ድማ ብተደጋጋሚ ዘጋጥሞም ዘሎ ኤውሮጳውያን
نتن هاجرهم تختلوا زلادة كونس هاجرات أفريقيا سي كم ناتهم محاورن كم ناتهم لوخاتهم كوينهم نتن سوم زبلوا زمرات ومرجع قطبان كبلاشوا كم تنساتهم قطبهم زبلاشوا زلوا بمرجعناتهم أفريقيا رما مساتهم كحوا سايد اللي ومالو مرحت أفريقيا رما بتدقى قام عجي إن أنا قحوي مسلو زلوا من كحكوا هبقدمون يسونا يبلني يجد تبعت يتبع له سلامتاي بين خاهم وختب الكلغة كم إيرترا بزوج ساقم كقات مكاخل إيرترا جن فلويات نكوني لما يكون إيرترا قديتها يوريدوا إيرترا ولا أنا أمريكا كحجوس أنت اليوم كم زي تحجوس يا خوينات اللهم نيرا مخنياتو كل تزوباس لزلوا إيرترا نسخاتكم تعاليو نسخهم أبسلتان كسب زلهم زخون نجار كتجبروا لي نعايز حجوس كتجبري تقولون يهم زعينة بوليسي نيرو أمريكا بإيرترا مرحلة أمريكا إيرترا زبلت بمرحلة بإيرترا زلوا زبلكم من زجبركم من تجبركم عين قبلكم نعم مخنياتو نسخاتكم تزيه اللي يقوم ينعنا زيارة زمتش أنا إيت بوليسناتهم نيرو مخنياتو إثيوبيا بيدوميا جبتا بيدوميا شمال كم دليتهم جبروا أقولوا السودان بيدوميا. Aren't you afraid of Wagner's progress in Africa? In any case, in the Democratic Republic of Congo, Wagner is not there. Why would I be afraid for other countries? In any case, I haven't seen any massacres or looting from Wagner in my country. Wow. This is a garim zarabayu. Kalai kantay blolo. بزعبات ناي مس راشا زواجاجن وتحضروا كم في ويدما فاغنر جروب زبال نعتم مسفع كسقات هي فترة الكانديلو انت خويني في سقات فترة لي حدا فاغنر جروب اب كونغو وي اب ناي راشا زمدنا زلنا سراويت ناي راشا ويكات وتحضروا حيلنا توم ابانا يلن انت اذا فرهالن كالايك راشا ماسيا جاملاو هلقيت ويكا مساكر جينوسايد فصي ما سلتفلت يخفره له راشا بافريكا زفصمته قفعي وي موت وي ጭንቀት ስለዚህ የለ እንታይ ዘፍርሃለኒ ይብለሎ በንጻሩ ዝፈጽሙ ከፊሎም ከላው ክፍጽም ከለው ፖሊስ ዝህንጽጹ ዝነበሩን ዘጣቁዑ ዝነበሩን ዘዕጥቁ ዝነበሩን ነቲ ኩነታት ብድሕር መጋረጃ ዘአልሙ ዝነበሩን ተገምጢሎም ሎሚ ራሻ ይኹን ቻይና ዝኾነ ይኹን ከም ታሪክ ዘይብሎም ክኸሱ ኣስክፍ ዘይብሎም ፖለቲከኛታትን ጋዜጠኛታትን ናይ ኤውሮፓ መዓልታዊ ጽፍዒት ዘጋጥሞም ዘሎ እዚ ድማ ምስ ግዜ እና ማዕበለ ክኸይድ እዩ ድሓን ከይትነውሓና ንእሽተይ ጥራይ ክንሰምዓይና ድሕርያ ክንሰግራይና. So I'm not afraid. Rwanda is more of a threat to the RDC than Wagner. Who will collect the most money in Africa? Between China, Russia, the Islamists. That's a good question. The Islamists, first of all, are not desired. China and Russia are partners, and they come through the front door, so I think they will collect the most money. For me, the most... So, أبزي أنت سمعنا تحطنا أتوسي نبحك يزحزن أنت يلوسك جنزبنا أفريقيا أسمن زيادة يوصلوا توم جاء إسلامويان قبرش براوين دو تشاينا دو راشا أتستو فرنسا نزبنات زقوا حطون زسرقتون سي كسب عجو كوي كتعصو زي كل إذا تمالم أتيوم راشان تشاينا نزنق دوزلوا مس أفريقيا كم سركن كم زمتان يوصلوا أوروبا نزبناتنا أفريقيا زقوا حواز زنبرو زي حفرون مخانوجن أنا نبحك يزعينا نزلوجن دحين كنسجراينا anyway. For me, the most important thing is to readjust the point of view, the way we approach cooperation, partnerships, no longer to consider ourselves as subhumans, but to look at ourselves as real partners with whom we can have a positive, constructive relationship. So, بتوخينو بتي بدعمي ترر زخونة conversation يو لو مبزح سلازلني عبوشتاو قداتنا نسجرينا مجمّر ياقن بزيا مسجاجري. Cultural
حنت فيديو حنتي ارتيكل ازي قداس ارتيكل بحدا عبي سكولار استغربت بزعبا اثيوبيا الله اسكن نساس معايا ابزي بزح نجر كنركن فتنينا اسكن نجمر there is something interesting بزعبا اثيوبيا كم يوغوسلافيا كتكون تخليها بزبل كيس صبو غيرو سلازي تا يوغوسلافيا فورمر يوغوسلافيا تبهل تنبرت هاجر اب كندي لومي بزحات هاجرات تمغيلا كم زلا يز نجر سلازي قال كابو تي بوزنيا هرزغوفينا زبحالالو كمون اتي مونتينيغرو زبحال كوسوفو زبحال سربيا زبحالالو سنترال سربيا زي اسكي كابوس تمركز مزنعات مسنا اثيوبيا Sir Ernest Richard Rugenstein, Ph.D. Cultural History has this article dissecting the anatomy of the fall of empires. All empires fall, and for the same reasons. Some will argue with this, but history seems to bear this out. As always, some will say عبيت هاجرات وي كان سنتات وي قال كمي غيرن كم زفرصا إثيوبيا دما كمي لا تفرس كم تغل زغلص article out that this won't happen to our country. We're different, or there's never been a country like us, or because of race, religion, creed, or something like that. It all sounds good, but it doesn't matter. They all fall. 1. حدا كابتي بتاعت بزحات هاجرات كمزي نعانا يقاطمنا نحنا فلياتنا كاب كالوت ابانا خقاطم يكلني زبلات حساس بالون السجنا يكون انت حكي دحيرو وي قلطيفو زي ترفيو اذن الصعبه نطبتات انت لوا خوينو اتا هاجر نختفرس تخلو خمزلو يزنقر مجمري حج بتا قطر حدا كجمريو نفسه كف نطبي زغلص. They all fall. 1. This can be religion, economics, societal, centralized or decentralized, and of course, politics. It can run its course from jingoism to cosmopolitanism, from condemning a religion or So حدا كابتي كونتات قون زغل قطر حدا زبرزلو اتي صقبنا يتهاجر ابتي ايديولوجي ناتهم ب هيمانوت كون خل تفللي بسوسايتال وكا سنترال كون خل كمون التفلليات ناتهم قلوح انتعرو خوينو جي ابي اثيوبيا كون كلوتي اثنيك فدراليزم زبالسو نبعلو حدا كابتي كونتات كم زخونه نتهاجر زمطاتان كبتاتنا زغل فاكتور كم زلوا يزغلص and البوليتيكا دما بلعلين توسيق قالوا ابتي فلليات كاس تمركز بوليتيكا انت لك خوينو ابلعلي دما نفسه كف دما ناتو ناشناليزم وي كاز جينغويزم زبال حلف زبال هاجراونت نابنت تقارون حنا لعلو كلينا نحنا انتاو تاريخ زلنا هنا زبلات حساس بامحراكم اورومن حنا انتاوينا نحنا ناتهم قندي نايزك زوباز حيالا زنبرنا قبل كل صومالكم زبلت خوينو تي كللاتون عفارونكم زبلت خوينو ازي نببتتا نايت هاجر عبي ترالو سلازي اب اثيوبيا تاريخايم تمتغارو انتاو تاريخ ني اشحات عمتاتنا خدص نينا رينا تيرتراونات ناينيرو زبلو ام حرامصيوم كومون نحنا ناي قدم حيل زنبرنا قلبلو اورومو ناتوم تاريخ ولا تتغراي زبالو نات ناينيرو زبلالو سلازي نفسه كفون كمزا عينت أكايدا أنت حرالون كوينو تهاجر نعم مفراس كم تخيجي cosmopolitanism, from condemning a religion or raising one to supersede the ideals of the state. 2. Second is the superiority of amusement. During the Roman time period, it was called moral decline. But in reality, that is just a small contributing factor. By far, it was the bread and circuses of the masses that helped bring about its demise. So, تخالي نطبي زتعصب زدما كمزي لعول مخانكا قبل علاونة superiority فريز بلا superiority ويكا الكالوت كم مخانكا نفس خامجلاس هذا كابتي نكسنة ناي روما زفرسوتي مورال ديكلاين بلو ويكا مورالاوي تفشنا زبلو نسوترا يقنا يكونن أمانا نتزنبروم كبرتات أب نعو سلبريت كجبرو جزيت فوسل زنبرو أب مبعال نايتي كبرتاتو من تاريخاتو من تراي تسميدم أب سيركس أبتي ناي شو ويكا ناي مريد بوتاتات أو يوعلو سلزنبرو نتسرح سلزقدر فو توم كالوت حبرة سبات سريهم حليفهم بسون كيوم ميتومي زبل زالوس لذي أبتناتكا superiority اللي علنا لأن الكاز قبر كابو تاريخ كان عطرة يزقول circuses of the masses that help bring about its demise. 3. Third, government corruption. This can come in many forms, although it seems typically a combination of some mixture of oligarchs, plutocrats, and kleptocrats taking control of the government. تاسال سيت دما يبللو ناي منغستي بالشونا يبللو زي بالشونا زعجي بستفل عليه منغدي كما تيغل هذا اوليغاركس مالت وحدات لعول حبت زلوم كمتن العلي حبتن صلوان زلوم اوليغاركس بحالو كمون بلوتوكراتس كليبتوكراتس بحالو زاتمون نتكو طباسي وحدات سبات زقوا عصروا وندحر خوينهم effectively نبنتا السودان زنبره تمساسالي كونسبت كنرنغل كابت منغسن العلي توم حبتاماتيوم نتكو طبا ززرو تمنغسي نساتهم زيد اللي وخ قبرت خوينو صبو غيرم كم زسمع غيرم يقنزوهم سلازي كم ز عينت
ኣብ ውሕዳት ዝተመርኮሰ ቁጠባ እንተለካ ውሕዳት ሃብታማት ሰፊሕ ክፋል ናይቲ ቁጠባ ዝቆፃፀርበቱ ኮይኖም ኢቨንቹዋሊ እቲ መንግስቲ ከይፈተወን ኣብ ብልሽውና እዩ ዝኣቱ ስለምንታይ ኣብ ብልሽውና ይኣቱ ወላ ኣሜሪካ እንተወሰድካ ሕጂ ንኣብነት እቲ መንግስቲ ናይ ኣሜሪካ እቶም ዓበይቲ ቢልዮነር ክላስ ዝበሃሉ ፋሚሊ ዝበሃሉ ተሪእካዮም እንካይ ኢሎም ኣብ ቤት ፅሕፈት መፅኦም ኣይኮነን ገንዘብ ብልሽውና ዝቡ እንታይ ዳ ብድሕሪ መጋረጃ ክትምረፅ ዘሊካ እወ ገንዘብ የድልየካ ሚልዮናት ካበይ ትረክቦ ካብ ሃብታማት ኢካ ትረክቦ ካብ ተራ ሰብ 50 ቅርሺ 100 ቅርሺ ብካ ክትምረፅ ኣይትኽእልን ኢኻ ስለዚ እቲ ብልሽውና ኣብቲ ሲስተም ኣትዩ ኣሎ ስለዚ ዝኾነ ሰብ ክምረፅ ኮይና ብኣሜሪካ ንኣብነት ፕሬዚደንት ባይደን ክምረፅ 1 ቢልዮን ልዕልዩ ገንዘብ ከድልየ እዩ ሜይቢ 2 ቢልዮን 3 ቢልዮን ክበፅሕ ይኽእል ይኸውን እቲ ገንዘብ እዚ ገንዘብ እዚ ካበይ ዝመፅእ ካብቶም ዓበይቲ ኮርፖሬሽንስ እዞም ኮርፖሬሽንስ ከስለምታይ እዮም ዝቡኻ ረብሓናቶም ኣጀንዳናቶም ድሌትናቶም ከተሳልጥ ኮይንካ እዮም ዝቡኻ ስለዚ ሓደ ካብቲ ነቲ መንግስቲ ኣብ መወዳእታ እቲ ዝበዝሕ ህዝቢ ወላ ሓንቲ ዘይብሉ ይተርፍ እቲ ሃብቲ ድማ ኣብ ውሕዳት ተኣኪቡ ይተርፍ ኣብ ኣሜሪካ ሕጂ ኣብ ኮሙን ኣጥቢና በፂሕና ዘለና እዮም ዝብሉ ዘለው እቲ ጋፕ ኣብ መንጎ ዘለዎምን ዘይብሎምን ናይ ሰማይ ምድርን ፍልይ ኮይኑ ኣሎ ቢልዮነራት ዝፈስስ ሃብቲ ክህልዎም ከሎ ዝበዝሐ ሰብ ካብ 50-60 ንላዕሊ ፐርሰንት ናይቲ ህዝቢ ድማ ኢቨን 2000 ኣብ ባንኩ ንወርሒ ዘሰጋግር ከማን የብሉን እዩ ዝበሃል እዚ ድማ ነቲ ሕብረተሰብ ኣብ መወዳእታ ከም ዝስበርን ከም ዝወድቕን ክገብሮ ይኽእል እዩ It doesn't matter the type of government either. 4. Fourth, degrading public health. This can come in the form of plagues, diseases, substance addictions/abuses, and unintentional societal poisoning. እንታይ ብላ ኣሎ ራብዓይቲ ኸ ናይቲ ጥዕናዊ ደረጃ ናይቲ ሕብረተሰብ ምውዳቕ እዚ ናይ ብሓቂ ዲፕ ኢንሳይት ዝኣተወ መፅናዕቲ እዩ እቲ ሕብረተሰብ ንኣብነት ካብ ኣሜሪካ ተወሲድካ ኣብ ኣሜሪካ ሎሚ ሕማም ሽኮር ድዩ ካብ መጠን ንላዕሊ መግጃፍ ድዩ ካልእ ፀገማት ብፍላይ ኣመጋግባ ካብቲ ኣመጋግባ ዝኣቱ ዘሎ ፀገማትን ገለመለን ነቲ ሕብረተሰብ ነቲ ህዝቢ እናደኸመ ከም ዝኸይድ ወይ ሓያል ከም ዘይከውን ይገብሮ ስለዚ ንፁህ ኣመጋግባ ጥዑይ ኣመጋግባ እንተዘይብሉ ንቻይና ሶሳይቲ ናይ ቻይና እንተሪኻዮም ሕጂ ፊት ዝኾነ ሕብረተሰብ እቲ መንግስቲ ድማ ትክክለኛ መንግስቲ ትክክለኛ ፖሊሲታት ነቲ ጥዕና ናይቲ ህዝቢ ካብ ሕክምና ብመድሃኒትን ካሕውዮም ዝፍትን ብጥዑይ ኣካይዳ ኤርትራ ተኸይድካ ንኣብነት ሕክምና ብዙሕ የብላን ግን እቲ ሰብ ጥዑይ ክኸውን ሳዋ ውሰዶ ንኣብነት ሳዋ እንታይ ዝገብረካ ፊት እዩ ዝገብረካ ሓደ መንእሰይ ወደ 18 ዓመት ከሎ ኣብ ሳዋ ን6 ወርሒ ዲስፕሊን ብዘለዎ መንገዲ ስፖርት ገይሩ ይኸይድ ወታደራዊ ገለመለ ኩሉ ፅቡቅ ይገለ ይብለኩም ያለውን ግን ወታደራዊ ሓደ ካብቲ ፅቡቅ ናቱ ንሰብ ፊትነስ ወይ ከዓ ስሩዕ ኣካላት ከም ዘለዎ ስነ ስርዓት ከም ዘለዎ ሕጊ ከተግብር ከም ዝኽእል ብዲስፕሊን ክኸይድ ከም ዝኽእል እዩ ዝምህሮ ስለዚ እዚ ኦልሬዲ ሓደ በነፊት ኣሎ ኣብ ኤርትራ ምናልባት ቁጠባዊ ፀገም ኣለዎ ገለ ክትብል ትኽእል ኢኻ ግን ብስብሕን ብኻልን ዝበላሸ ሰብ ግን የለን ኣብ ካልእ ዓለማት ተኸይድካ እቲ ኦቨርዌይት ምዃን ሓደ ካብቲ ዓብይ ክቋፀርዎ ዘይከኣሉ ፀገም እዩ እሱ ድማ ነቲ ናይ ሕክምና ዋጋ ኣዝዩ ክቡር እዩ ዝገብሮ ሓደ ካብቲ ፀገምናቶም ድማ እቲ ቀንዲ ኣክንዲ መድሃኒታትን ሆስፒታላትን ተበዝሕ ነቲ ህዝቢ ጥዑይ ንክኸውን ከተተባብዖ ጥዑይ መግቢ ንክበልዕ ክትቅርበሉ ኣለካ Not that this can't happen to many different societies. It's the failure of society to address the problem. 5. The fifth one could be considered nutritional challenges and stratification. This can come about for a number of reasons. It can be caused from exhaustion of the soil from overfarming, drought, floods, or even over irrigation. The result is food challenges for the population, and of course, ከም ድማ ተሓምሻይ ድማ እቲ ኑትሪሽናል ቻሌንጅ ዝኣክል ዝተመጣጠነ መግቢ ክህሉ ዘይኽእል ዘይምኻሉ እዚ ሓደ እቲ ምስቲ ቅድሚት ዝበልናዮ እቲ መግቢ ፖይዘን ክኸውን ይኽእል ወላ ጥዑይ መግቢ እንተሎ ኣብቲ ሱፐርማርኬት ግን እቲ መግቢ ጥዕና ዘይብሉ እንተኾነ ፍሩታ እንተሎ ወላ ገለ እንተሎ ግን ኣብቲ ፍሩታውን ጥዑን ጥዕና ከም ዘይህሉ ተጌርካዮ ልዕሊ ኩሉ ኣብ ኣፍሪካ ናብ ኢትዮጵያ እዚኣ ኣርቲክል እዚኣ ብዛዕባ ኢትዮጵያውያን እዮም ሰሪሖማ ኣነ ይኮንኩን ከምዚ ገይረ ጥራይ ነቲ ኣርቲክል ኮምባይን ገይረ ያነ ስለዚ እንታይ እዩ ዝብል ዘሎ ከምኡውን እቲ መግቢ ብትክክል ነቲ ህዝቢ መኣዛዊ መግቢ ክትቦ እንተዘይክኢልካ እውን እቲ ሕብረተሰብ ናብ ምብትታን ክኸይድ ከም ዝኽእል ፋክተርስ ምውዳቕ ናይ ሃገራት እዩ እዚ ፋክተር እዚ ግን ኣብ ብዙሓት ሃገራት እውን ክትሪዮ እትኽእል እዩ ንኢትዮጵያ ጥራይ ኣይኮነ ስፔሻል ገሊፆሞ ንብዙሓት ሃገራት ካልኦት እውን ክገልፅ ዝኽእል ኮንሰፕት ካብ ጥንታዊ ታሪክ ኣመፃፅኣ along with this, the stratification of the have and have-nots. 6. Overexpansion along with jingoism or even nationalism makes up aspects of the sixth sign. The regime becomes overextended and overinvolved in the world. In fact, they strive for hegemony over their neighbors and promote fear over their enemies. 7. For the Assyrians, it was the meeting. So, ቁጥሪ 6 ድማ እንታይ ብል ፀኒሑ ልዕሊ ዓቕምኻ ክትዓቢ ወይ ክትሕይል ምፍታን ነዚ ጎረባብትካ ምፍርራዕ እዚ ዝያዳ ንኣሜሪካ ዝምልከት እዩ ንካልኦት ንሙሉእ ዓለም ክትቆፃፀር ፖሊስ ናይ ዓለም ናብቲ ሰራዊት ናብቲ ሓይሊ ናብቲ ብቅልፅምካ ነቲ ከተፈራር ነቲ ክትሃርብ ነቲ ገለ ክትገብር ከለካ እትወድቆ እዩ ኢትዮጵያውን ኣብ ከባቢና እንተሪናዮ ኣብ ሶማሊ ኢዶም ክእትው ይደልዩ ጉዳይ ናይ ሱዳን ኣሎ ጉዳይ ኣብ ናይ ኤርትራ ኢዶም ክእትው ኣብ ጅቡቲ ከም ዘለና ኣብ ሶማሊላንድ ከም ዘለና ዝብል እቲ ኣካይዳ ኣብ ዩኤን ኣለና ኣብ ኩሉ ኦቨር ኤክሰንት ክትገብሮ ከለካ ትኢትካ እውን ንሱ እውን ሓደ ካብቲ ንውጥቀትካ ከቀላጥፍ ዝኽእል እዩ እናበለ እዩ
ዝቕፅል ዘሎ ካልእ እውን እቲ perpetual external warfare ከም ድማ ኩሉ ግዜ ኣብ ውግእ ዝተመርኮሰ ቁጠባዊ ሃገር ተለካ ስለዚ external warfare against the nation state ኩሉ ግዜ ኣብ ውግእ ዝተመርኮሰ ተለካ እዚ ብክልቲኡ ረዮ ኤርትራ ኩሉ ግዜ እንዲ ውግእ ዘለዋ እንተልካ ኤርትራ ተፃብኦ ካብ ደገ እዩ ዘለዋ that's why ሃገር ከም ሃገር ክትሕይል ዝሕግዛ ዘሎ ካብ ደገ ዝመፅእ ተፃብኦ ነታ ሃገር ኩሉ ግዜ ይሕይላ እዩ ልክዕ ከምዚ ሽግር ኣብ ሂወትካ ከጋጥም ከሎ ዝሕይለካ ነታ ሃገር ድማ ብደገ ዝመፅእ ተፃብኦ ንዑ ክትምክት ክትብል ሓያል ከም ትኸውን ነፍሳ ክትክእል ከም ትኽእል ኣብ ነፍሲ ምርኮሳ ከተተኩር ከም ዝኽእል እዩ ዝገብራ ስለዚ ብግምጣል ብኩሉ እዚ ክንሪኦ ንኽእል ምስ ግዜ ድማ ፅቡቅ ገይረ ኣገልፀልኩም ክፍትነ ንሕጂ ግን ግዜ ከይትወስደልና ናብታ ኔክስት ኣርእስቲ ክሰግር እየ ኣብዚ ለንቀነ ብዛዕባ እዚኣ ኣስከራይዋ An Orthodox Easter has been celebrated throughout Russia and at tens of thousands of churches across the world. Russian Orthodox Patriarch Kirill led the Easter service. እዚ ትሪእዎ ዘለኹም ፅምብል ናይ በዓለ ፋሲካ ኣብ ሃገር ራሻ እዩ ራሻ ገለ ካብተን ምብራቃውያን ቤተክርስትያናት ስለ ዝኾነት ፋሲካ ትማሊ ኣብዒላ ቭላድሚር ፑቲን ኣብቲ ቤተክርስትያን ኣትዩ ከም ዝነበረ እዩ ዝንገር ኣብ ብዙሕ ግዜ ድማ እቲ መርሕነት ናብቲ ቤተክርስትያን ምሱ ከም ዝሳተፍ እዩ ዝንገር ሓደ ካብቲ ኣብዘን ኦርቶዶክሳውያን ሃገራት ዝሪኦ ዘለኹ ከምኡውን ኣብ እስላማውያን ሃገራት ትሪኦ እቶም መራሕቲ ምስቶም ህዝቢ ኣብቲ ቤተ መቅደስ ኣብ መስጊድ ቤተክርስትያን ክሳተፉ ትሪኦም እዚ ከዓ ኣርኣያ ወላ ዝኾነ ዓይነት ሰብ ክኸውን ይኽእል እዩ ነቲ ሰብ ሃይማኖት ንክህሉ ኣብ ሃይማኖቱ ንክግደስ ዓብ ሓገዝ እዩ ዝገብር መርኣያ ኣብዚ ምዕራባውያን ሃገራት ተሪኻዮ እቲ መራሒ ቤተክርስትያን ይኸይድ ኣይከይድን ምስ ቤተክርስትያን ኣብቲ ናይ ካልእ ናይ ሰይጣናዊ ቦታታት ኢኻ ትሪኦ እምበር ኣብቲ ናይ ቤተክርስትያን ብዙሕ ግዜ ኣይትሪኦምን ኢኻ እዚ ከዓ ሓደ ካብቲ ሕብረተሰብ ካብ ኣምላኽ ንክርሕቕ ዘተባብዖ ክንብል ንኽእል ኢና እቲ ዝገረመኒ ካልኣይ 3 ቪድዮ እየን ዘለዋኒ ኣብዚ ሓንቲ ቪድዮ ከርእየኩም እየ ንሳ ድማ ኣበያ ደይረፅኖ just one second እዚ ከዓ ግብፂ እዩ መራሒ ናይ ግብፂ ግብፂ 900ዊት እስላም እዮም ግን እቲ መራሒ ናይ ግብፂ ኣብቲ ቤተክርስትያን እስላማይ ክነሱ አልሲሲ ማለት እዩ ኣብቲ ቤተክርስትያን ናይቶም ኦርቶዶክሳዊት ቤተክርስትያን ኣብ ፋሲካ ኣትዩ ምሶም ከም ዘበዓለ እዩ ዝንገር We have been late in restoring and fixing what has been burned. Everything will be fixed. Please accept our apologies for what happened. ኩሉ እቲ ኣብ ቤተክርስትያን ዘጋጠመ ዝዓነወ ገለመለ ዘጋጠመ ከነሕውዮ ኢና ይብላ ኣሎ ነቲ ህዝቢ ሓድነት ንምፍጣር ኣብቲ ወላ እስላማይ መራሒ ከሎ ኣብ ቤተክርስትያናት እዩ ምስቶም መራሕቲ ናይቲ ኦርቶዶክሳዊት ቤተክርስትያን ነቲ ፋሲካ ምሶም ከም ዝተሳተፈን መግለፂ ናቱ ከም ዝሃበና ንርኢ ዘለና እዚ እውን ሓደ መርኣያ ሃገር ከተዕብሮ ኮይንካ ኣብ ኩሉ ክትሳተፍ السنادي كل المتأخر قداسة البابا. After a deadly dispersal of Islamist sit-ins from power, Egypt's Orthodox Coptic Christians make up about 10% of the country's 90 million people. Maria Galang, CCTV. ከምዚ ትሪእዎ ዘለኹም እቲ ስርዓት እኳ ኤግዛክትሊ እንታይ ኣይፈለጥኩን ግን ኣብ እንዳ ማርያም ዝነበረ ኣብ ብዙሕ ሪኢኹም ኣለኹም እዛ ቪድዮ ኣብቲ ቤት ስርዓተ ፋሲካ ተሳቲፉ ከም ዝነበረ ፕሬዚደንት ኢሳያስ እቶም መራሕቲ ሃይማኖት ድማ ነፀላ ይኸድንዎ ኣለዉ ንርኢ ኣለና ሓደ ካብቲ ብዘየገድስ እቲ መራሒ ብውልቁ እንታይ ዓይነት ሃይማኖታዊ ምኽታል ሃይማኖት ይኽተል ብዘየገድስ ኣብቲ ናቱ ሃይማኖት ግን ኣብቲ ናይ ካልኦት ኣብቲ ህዝቢ ነቲ ሃገር ትመርሕ ክሳብ ዘለኻ ነቲ ህዝቢ ሓድነት ንክገብር እንድሕር ትሰብኻ ኣለኻ ኣብቲ ናቱ በዓላት ኣብቲ ናቱ ክብርታት እውን ክትሳተፍ ከም ዘለካ መርኣያ ናቱ ክኸውን ይኽእል ኣለዎ ስለዚ ኣብቲ በዓላት ናቱ ምስ እንተተሳተፍካ ኢድካ እንተሓወስካ እቶም ሃይማኖታት ድማ ኣብቲ ናይ እስላም በዓል ክኸውን ከሎ እቶም ክርስትያን መራሕቲ ከም ዕዱማት ኣብቲ ቤተክርስትያን ኣብቲ መስጊድ ተዘይከዱ ኣብቲ ዝግበር ግብጃ ብሓደ ክኾኑ ከለዉ ከምኡ እውን ኣብቲ ናይ ክርስትያን ክኸውን ከሎ እቶም ናይ መራሕቲ ናይ እስላም መራሕቲ ሃይማኖት ተዓዲሞም ክመፁ ከለዉ ሕብረት ናይቲ ሃገር ንምሕላው ዓብዪ ኣስተዋፅኦ ክህልዎ ይኽእል እዩ ዝብል ርዲት ኣለኒ ስለዚ እዛ ቪድዮ ሓንቲ ካብተን ብዙሕ ግዜ ሸር ክትበሃል ዝረኣኽዋ እያ ደጊሜ ርሑስ በዓለ ፋሲካ እናበልኩ ሓንቲ ኣገዳሲት መልእኽቲ ከመሓላልፈልኩም እየ ድሕሪኡ ኣብቲ ናይ ሕብረተሰብና ክምለስ እየ
ገንዘብ ካብን ናብን ክትልኩ እንትደልዩ ካብ ልዕሊ 30 ሃገራት ኤውሮጳን ሰሜን ኣሜሪካን ናብ ልዕሊ 100 ሃገራት ዓለም ገንዘብ ናይ ምትሕልላፍ ኣገልግሎት ትህብ ምህላዋን ሓበረት በኣካል ኣብ ቀረባኹም ኣብ ዘሎ ቤት ጽሕፈታት ህድሞና ብምቕራብ ኦንላይን ድማ ህድሞና ማኒ ትራንስፈር እትብል ናይ ህድሞና መተግበሪ ኣፕሊኬሽን ካብ አፕ ስቶር ወይ ጉግል ፕሌይ ብምውራድ ማለት ዳውንሎድ ብምግባር ተጠቀምቲ ርትዓዊ ኣገልግሎት ህድሞና ንምዃን ብኽብሪ ትዕደሙ ኦንላይን ገንዘብ ንምልኣኽን ብካርድ ንዝትግበሩ ካልኦት ክፍሊታት ንምፍጻምን ናይ ህድሞና ዴቢት ካርድ ብምእዛዝ ብዝቐለለ መንገዲ ክትግልገሉ ትኽእሉ ኣብ መንጎ ዝተፈላለዩ ባጤራታት ክትገብርዎ እትደሊ ምቅያራት ማለት ሸርፊ ህድሞና ብኣዝዩ ርትዓዊ ምጣነ ሸርፊ ዝደለኹሞ ባጤራ ትቐርብ ካብን ናብን ሃገራት ዓለም ክትጓዓዙ ምስል ከምዚ ትሪእዎ ዘለኹም ህድሞና ማኒ ትራንስፈር ኣብ ታሕቲ ሙሉእ ሓበሬታ ኣለኩም እቶም ብምስኦም ብቴሌፎን ዲኹም ብኢሜይል ዲኹም ገለ ዝኾነ ሕቶ ዘለኩም ፕሊስ ኣብ ዝእተው ኣፕ ኣለኩም ኣብ ፕሌይ ስቶር ድዩ ኣብ ኣፕ ስቶራት ኢኹም ተኣፕ ዳውንሎድ ግበርዋ ልመድዋ ናይ ብሓቂ ሽግር ናይ ሕብረተሰብና ክትፈትሕ ትኽእል ኣፕ እያ ኣብ ኣሜሪካ ኣብ ነፍሲ ወከፍ ስቴት የለውን ግን ቀስ ብቐስ እናስፋሕፍሑ ይኸዱ ኣለዉ ኣብ ኤውሮጳ ግን ብዓብዩ ኣለዉ ብባንክኻ ክሰድድ ትኽእል ብዝተፈላለየ መንገዲ ስለዚ ህድሞና ኣብለኩም ኮንታክት ናቶም ኣብ ታሕቲ ዝዘውር ተንቀሳቓሲ ቁፅሪ ሓበሬታ ኣለኩም ንዑ ተጠቂምኩም ነዚ ሰርቪስ ነዛ ናይ ህዝብና ናይ ወዲ ሃገርና ዝኾነ ትካል ንምዕባይ ኩልና ክንዋሳእን ኢድና ክንሕውስን ይምሕፀን ካብዚኣ ከይተፈለና ከለና ሓንቲ ኣርእስቲ ክበኩም እየ ኔክስት እዚኣ ድማ ፕሬዚደንት ኢሳያስ ኣብ ጁባ ገይርዋ ዝነበረት ኢንተርቪው እያ እስከ ንስማዕያ ብዛዕባ ወፍሪ ብዛዕባ ኣብ ዓድኻ ክትገብሮ ትኽእል ነገር ክንዛረብ ከለና ተግባራዊ ነገር ክኸውን ክእል እዩ ስለዚ ብኸመይ ቅድሚ ሕጂ እንታይ ተባሂሉ ነይሩ እቲ መንግስቲ እንታይ ድሌት ኣለዎ ብኸመይ ዝዛረብ ዛ ቪድዮ እዚኣ ተተቆራሪፃ ብዙሕ ግዜ ጌጋ ሓበሬታ ዝኸደላ ዝነበረት እዩ እስከ ንስማዕያ ስርሓሉ ዘይትኽእል ምክንያት የለን ኣብኡ ስለ ዘለኻ ስኻ ባዕልኻ እንታይ ገደሸካ ንኣምባሳደር ተሓቱ ስለምንታይ ካብ መና ሓበሬታ ተሓትት مسكنك كم صرت أكون أرجع بمول سلمنا إذا خبر بنا ينقدي أرجع يبقى منها أنا جن كم فرق نفسي كم نقدر يبينه فرق نفسي دم خبنا يكبر ونسنا أقدر يتراوي نصر حسنا تنحكو كمون كابتن المينسترين قدين نصر حكو تشامبر في كومرس نصر حكو حدا نشتي تمكرو زاحتو زياد بقت حتى يسمعوها نشتي زبلا نقدر لا تنمي كواليفة هجون بليز لايك قبرو سبورت قبرو نزي channel thank you حجي نحرينا مساحات نقدر خبي أترى بفلاي قبل تشحن روعتن عاوز خبروا نتفجوا مرو كلمي ونتنورو نحرق خيام أب ساعات زين بزوح نقدر مع بيلم يدلو معنا بجنزب مع بيلم قالو ولا بتاع صراحة كمان درجنا international صراحة قصم يمز مصدلو كيلاتات قطرمون بتصحفتهم بدن بخكايد جمرهم قالو حجي لازم سبات زيهم من البات كابتن هيك محجي تمكرو كابيتو بيازي نبري بزحات زيقاتاتنا قزبهم دربهم بلاش تخردو اتنا هنا فمتا انفاك اما جمرات اسكان يركا اتان كلها من سرتات كاب حجي جميرا ببع عموم في سبيل ستاري اسنعين انت تقروا لهم بزحات صار نزدول اللو كاب 100 شحن ولا جميرو 300 شحديو 300 شحديو 1 مليون ديو كوفر زخلال حجي من البات ابت مجمريا انفراستراكشر ينورن حجي كن هاجرنا سي درجه ناوو قصا مጨረሻ يبصحدنا كل انفراستراكشر تمعراريو حجي لازم سبات زيهم ببع مونتي انفستمنت سنتر ديو نقدن اندستري ديو لاند كوميشن ديو نعوهم ببع مون ببغنزهم مصنعتي تتقبلون تبغيو مخنياتو لومن تدلي لو ما اتو نعمتها زدلي نعمتها اتو خليو دحلت عامل زدلي دحلت عامل كاتو خليو كاليتي حنت نجر زبلا ابجوبا خاطر اخواي كما ابنت كي بي سي بانك الحج فرقون اي منغستي كينيا هذه تاغاغي فرقون ما شير نه حزبي ابجوبا وش تنقساسنا ارتران ገንዘብ ብዙ እዩ ሕጂ ከም ተጀሚርና ዘለና ናይ ኢንሹራንስ ካምፓኒ ምናልባት ከም ሰዓዚ ምስና ዘለና ናይ ፖለቲካ ብድሆ ከቢድ ኸውን እዩ ንሕና ባንክ ኸማን ኣብ በዓል ጁባ እንተዝኾኑ መብዛሕትኡ ገንዘብና ብኢትዮጵያ ባንክ እዩ ዝንቀሳቐስ ወይ ብናይ ኬንያ ባንክ እዩ ንሕና ባንክ 50 ከሚእቲ ኮይኑ እቲ ዝተረፈት ብምሉእ ኣብዚ ኢስት ኣፍሪካ ዘሎ
شير كوين حنت بانكي ملات إرتراينا بزخلهم كم باري 4 وكلت إرتراي بحبات سرحان غير 10 ترونا زغللين من 4 حدا انت تيجي ماتيو بعلو تبقيسو من إرتراي ويكالدي تبقيسو 50% إرتراي كوميرشال بانك يخبلا ولا خالد يخبلا أبز خبار تنقصقص بانك تتولو وحسنت كون كلهم مخيليمو من 4 أبز ساعات زس عقمناتو بنسكو ما سرحان غلينا قال عم تبغى تحتاي عسكر نسمع مثلا قدم زولكونا رساتي غدقمن ولا تزولكا انا وفر عدلات بحال لو من غوس بونا ستينا مس عثمان تاي نزارم نيرنا تلكانس زارس ديانا نزارم نيرتراويان تراي كنا نخلوت وصعتنياتات اجي حدا سيكتور واحد حدا صلات كتبل كلها ابو زلو تفلاليو اندستريتات بقبو تفلتم كتقيل لك وفرنت الآخر تبديل حرشة إلكا حرشة تاها تقبر سرناي سقم بالونغا دي حاخد زر شكور دي حاخد زر طود دي حاخد زر عمبابا دي حاخد تفري ناي هابت انسسا سدد ندقى دي حاخد سرع او ناي 5 مالا بزعدد رأينا ناي صبا ناي وصيت صبا مسرحي تكالات دي خاخت مسرد حرشا لنا نزارب كل الناس مقليه يبلو تمريت من درجه حجي نابز حشي خنتات دي يبلو مول نجر تداليلو لو انت زي تبعنا جيجي في عدلات الله لذي ابزي اند حراق ميتكا غنزبكا مالسكا تركب تخيلها تبايلو باحازات تجلص ناي تجباره مسمعتات كله خيل الله نترفنا بإرتراويان كنقرب نحنا مصوص عتنياتون بوزع بزي سرحنا له أتصعفنا ودينا بلكا يغلنا نسوق يجبرك عن سب زغانا قريه له مسيو بنزب الله أنا زوال القوان ما بكم زخوفرني حسبان إلى دينا يغلان كبلكا يغلين ده حرد أما قد زيت مرحب وينك إذا أنت صلات بالله سيكتر بسيكتر إندستري جبر مصنعات أفناو مصنعات الله فيزيبلي تقبل الكل جن تسأنيعو يربح دي أي ربحني هو صاصعك دي أي وصاصعك أنت كيد اللي فخطو فرمنت بحال حتى زي تمالي وقرب خلال الله جيمس نايدق نايرتراويان بده زي كنا نايدق خوفروز داليو تكالات بده سلذل لنا نوعو خيملشناون أو فرتغ نقدم سلذين خيل بوزو حساب توريزم مالو ناي توريزم عدل لكم جماعكم كمزل لكم كلمة كمزل له مريت كمزل له يلي زارب أبي دلو ناي توريزم تحت قرصي نسخة نوفر خطابي الكاد زارب زربات زارب عندنا سبوع خطعم معاتي سمراخف ندي الكا هرور يلن كونديشنا يدلي كاني باسع تخيلك خلال كبير بوزع تزارب طيب بزي مسالة عطات بزي أقولقولات بزي سيرفيسز نعوزة دلي مسرتنا تحت قرص ندي حبايب الكا خلنا خطوفر عيتنا ختصنع وتكيلا مسالة عطات بزي أقولقولات بزي سيرفيسز نعوزة دلي مسرتنا تحت قرص ندي حبايب الكا خلنا خطوفر عيتنا هتصنع وتكيلا لك أبز ريستوران تخفيته أبز ريستوران تخفيته أبز بار كفيته أبز خمس خفيته الكاون كتكيدا يتخلينا نابجيف وفريق تحسم دحر كوينكا بجبو صباح دحر صباح خربح كاد خيل أسيحات فلت كتكيلا لك تنزملكة أكلات كاخصنا له ونزلت ولا سنة قاعد دقم دلوا ناي بانكات أقول قلت تمال بجوبا أنا خد تمهركو نجر دحر الله خيني تزعبه ناي جنزبك خطقم مطلو بوحسنت جنزبك عميتك صباح نقول نبكالي مع الله وتعالى زخيلك عدل تراي ذي كونه كتبقى سند حكوين كذا لك حكاون كله خلاله عبدو السودان إثيوبيا جنافر بانكاتات اللوا نكينيا جنافر بانكاتات اللوا نيوغندا جنافر بانكاتات اللوا نكالوت هاجرات جنافر بانكاتات اللوا نعلم بانكاتات جنافر ونا اللوا دي جنزبك تقمتنا كسيفينغ سوا هليلك بزوح سنة دولار ندير عميتك دولار توسد قال ندير عميتك توسد ولدنا وسكا تربح تغير نوعو مسالة عطات دهبكان بتحد وقن كا كتوفر دلي غاز وغنا وانين كتبغاغس دلي غاز لك حكاغان كاخلو له نقومين نسرح دلنا مو قربتي هذا عمت جزيه خد لنا يقاومت حسب جن وعلى حديرو اي نقد الناس راح يزيد جنزب ايرتراويان او وحس بانكاتات كم زقمت ولدو اقولقلوتو خمس عبي بنصارو كا تن ناي مال تكالات بعلا financial institutions زرقها هالليوان اب كينيا اب يوغندا اب دبوب السودان اب سمين السودان كاو رحق الكون تعدل كله الى الله صقم قايبنا نكون نجبر جن ورك
كم دول قاتن كاغل حتى تلذغونه تتنكيقنا هنا نخي So كم زاز معكم ما تقداي تي مستعتي تقداي I think أبزي عمتات أبزي عمت زيسي قال لو تكمل تصفى جبرانه كل جزء دك تصفى سلزخنا بتصفى هات غي تصفى مالت جن تراي إتكات أمريكا يكون كان سنهيلك زاربي بزعبازي أبكار رستكي سجور كله هجنا بزي حنتي تبط مال اخترقي بنيره خاجن كأني حفتمات كران تلبس انت خينكا كتفت ميلكا أي تحسب مخنياتو أتي كهفت مكاستل أخمل أخون أكراد نخاريو جيجاد رشاست وحب مسيلو قادي فكايز ملس دخاكرس خاجن كأني حفتمات كران تلبس انت خينكا هكا زا حفت راز بلتا صبغت زربايا دغاغر لغا كم هفتام أكت تقبر تخينكا نبا جوون كتدناغروك سلا تخيل تهتانكا دخان تخينكا كمتا جباخان كمتا نابراخان تخدن كومو مثل أملاخون كحجزك تخينو تمل أغنى بخا سددة تدناغيرو هفتام كله نورمال كدا ويكا حماق كدا نغير زخيد نعو كي حجز تهتانكا زبهال زربا صبو غيرا أما كرام تياتلا شماي فلتانيا بليز كومبليمنت هابولي نزع حبرتسبنا أبزوانزي بتغكل كتقول صوت خليا أبتنا إير تراخي سجرنا خلنا كابزانا تخي وسانا هانت فيديو نقرا من قدي والنزيب يدخلوا دمي أتزاول لا وسيلة لبي لبي أغتنا يا سو زادر فيديا أبكابتي channel أشرو entertainment سابز بحالي زلا كيتكم تريوات قوليهم بحفشاقن تقارون إرتراويان سنة ببنياتات بحادو قينهم سرحويو أمونغو هزبي فغري كلنا ندلي هزبي ببوليتيكا قداي كوينو كبقاسن كفلالن أي ندلن انتخوني فقرة حبيكا كتقوبرت خلق على بوليتيكا دما هزبنا كلب مولي قبا مبر فقرن سنيتن سناي قربتنان ناي ووترو أنا كم جورجو ناي ووترو دليتين بحاقينيو قربيت هزبي إيرترامس إثيوبيا إيرترامس السودان إيرترامس جيبوتي إيرترامس يمن إيرترامس السعودية مس كلاتهم بفقر سلامن سناي قربتنا كلوانا هنا ندلي أب قربتنا سناي قربتنا نعو شرخ جيركا زسرح زنبرة بفلاي بوجن ناي إليت ناي تجراي كجبر زفتنجن كل جزء ولا احتاج اليوم إنك عاوز اليونيو مخنياتو فقرة راي كونن دل اليوم ساتم رينا هنا نتا فقري كم بوليتيكا تتكيمكا نتا إيرتران مفرراس بزعق زي سريعهم لهم أي سلطة تومن حجون كلام الكعيزهم كما تقوليهم أي تجرح مبالي دلي حنتي مزيا مسات خيط تبغى تقط من يرانا يا ناي سوا شكر أجر للغول هاجر نبل سلازلنا مرقتي خانت إرتراوي الكا سبكي تدناقر وإرتراوي ون كي تبل أبسدت تغيتك سلازيت فولطون ودسعز من يغاغن السغا ود من كتب بحال اسكمل لسلي بزي حسوت بزي متلال انبر كان ويا بغلي أبو غمانيو مستبحلت فرسا كويود يازبلت سغاون كوميغا سمكان سما بوهان تسويعكا أبا حقوت كبولوها داش سما ديغا تسويعكا أبو أمس بولوها بلاش حما زرقي غانسغا نايمن النت فركاش نحمدي بحال ديغاز بالكاني حمد بلا حمد زي حقراوي عصوب ناي كوبدو زمد سكة زيتو لطا قمالين قدع انتشا زي دولدولات كلت اقرا قولشا بزيدو ورغت حرسوات فتنون معرشا أفكت كونوا تفتنوا بق مليئكم عبكشا أي تفلتنا النابولكم جن سبع معزيني فليتكم مستير مدربيتيو نايم من النت قلولاو كم زلكم انبر إذناتكم لقمت مت نظام دك إذا مريد دك إذا حمد أي قبر الناني قتل تاريخ ممر اليوم هذا سنة كاب قدامي دحراي بتناي تمال كاب ألوف تاريخهم كن بزمهر حجونا لو قدوالهم يفحروا علم الحالمون زي كون كبري حلنا عباي هاجس خلينا بحري دمو مسيدنا يوم كاب تنكبو نبري عباي ربوا حجرا يا عمري مالنا شعبية خبتنا يتمال عدلنت
ብዙሕነት ናይ ህዝቢ ከተማ ከረን እዚ ሓድሽ ነገር ኣይኮነን እቲ እምነት ካሊኡ እቲ ስጋ ካሊእ ብጭቡጥ ዘይነዛርብ ከይርሓቕና ቀሺ ዘርአስ ንዓየ ኮይ ኣቦይ ዓቦ ከዓ ሓወቦይ ስለዚ እዚ ፍልልያትና ሃይማኖት ዝበሃል ነገር بتولد سلة تآثره حدش نجر هيكونن بعبي حزبنا لبام يحنتي يعني ذكرى بزغربا جزية جون بهوتي الله إسلاميتي أسا عقوب بيرنا بتي جزاوتي بتعقوب مبزحتنا بتأوانتي تأخا كريستياني تن إسلام كامتيانا وا عقوب قبل لو زن كريستيان احنا عقوبنا نكبر إلنا وا انت الزارب الله من قست فليتون عنا نسأل من دق الله جيب الناس بهايمانوت كاخن فلا لا بحد دفع عليكم أن ميتنا تاي الزارب الله إلنا زين أب عقوب كاخن فلا له أمود ده تفعلنا ده يهم زاروا هذا الهيلات سلذي تعقوب الساعة عدخل لها أنا خيرا تعقوب استفعلت جن سجاب حجي أبتجزاوتي بقول لا تأساسيات خيدارنا أبزي أنا إذا حد طريقة هذا زلوا أنا هنا جين داي كونن إذا هاجر زي ناوز أمة بزح شجرات الله ذا فيديو زيا توم إيري لينك جديدة نجديدة حزب من خرم مسكدوم سعبيت عدى الراقبهم نجديدة نبير تراك أبدا جزمة سب كم زعينة أخبارات محبهم نيري لينك تبوغيركم مع مسكنوا لي أبير لينك خيتكم كلكم سبسكرايب جبروا سبورت جبروا لي بليز مغنيات كم زعينة نعبرة سب بحدا كان برزخل تحسون إذا سرح channel كانت تبابع لنا نتهم نفلليات نسألن زقوس دما كاباتهم كنرحق لنا إيرترا تقدسنا تخينا سلام زلوا سانا زلوا فقرن مرجعان زلوا إيرتران دل تخينا كم زعينة تحسوا كنسمع لنا نزيوم كم زقبر دما كانت تبابع من جبا كرن حنت مرآيان أيتي إيرتراونا تباهيلو دسبخ وين نبلو زلنا مرآيان من تبارقنا هاتون أبكرني خاطرية تغن سلامتاي أسلام كريستيانن بحد زنبرولو استفل عليك أنقطات بحد زنبرولو تغابيرهم تفغاغيرهم زنبرولو حبرة سبيو سلزي اتناي كرن مايند سات ويكا اتناي كرن النبابرة نتي إيرترا خد كونة تدلي كانت أبارق زخليو نابو نخد بس حدما كتبابع زخليو سلزي زياد حستو ني جديدة نابود وصد ودما ناي بحق دسيلوني الساترا يقنا يكونتن أبزيا حنتي اسك سمعوا نحد بيت السبي أبزي رخيبا لغانون ناي بحق خمس جنود ما كفل بهلن سبورتن أبتماريهم توريزماون تاريخاون أسرات كرن قال لهم تاو حبري تاخذونا انت تدخلوا ممراب تماريام محاري بال كاب كفل بالن سبورتني كابزي ابوتات كبلو تصنحو فليز ولا حبريتا كلوانا يقلنيو نوعون مهبتام كن كرن بعيني توريزم انت از تريو زلهم حبتما ممر حبتماريام محاري بال ناي اكوي زخونيو ابز كمص مخاني فلتني نيره ابيرتراهم زلو تداويلنا نيرنا بزي مخنيات زي رحوس سودامت رحوس بعلى فاسيكا كبلي دلي بتعمل صبغ تسمعنا نزا فيديو زقبرو زي اكوي بفيديو ملك كري بمخالي دما زياده حقوس تسمعنا نزا بعل زي دما فلي تخينا ترياتن مالتيو كابل بي مسجن نير لينك نسمع يسكي يتمثل نزبل حتو كرن دحري اسمرا منالبات بتنحنا نحسبه مالتيو كالايتي كتمانا ارترايا كاليت كتمانا إيرترا بعبيتان بحزبان تراي زي كونه بتأتوا إنه تاريخه هنساتاتون إذا هنساتات زي مسحب توريزم ناي كتما كرن بملو مالسي أب كتما كرن زولو هنساتات من البات مصنعتين تزقبروا له نيرو دحري هنساتات ناي كتما اسمرا تتصنيعو بقبو بتي يونسكو د قبرو ممزني أكل ناي على ما ورشة كخون زخل هنساتاتيو بتاريخون بعينتون مالتي إذا خان كتما كرن حدا
ቱሪዝማዊ ስሕበት ከም ዘለዋ ይገብራ ምናልባት ሕጂ ንዓና ኣብኡ ንነብር ስለ ዘለና ይረኣየና ንፅባቐ ናይዚ ህንፃታት እዚ ታሪክ ናይዚ ህንፃታት እዚ እምበር ኣዝዩ ሃብታም ዝኾነ ናይ ቱሪዝም መስሕብ ዘለዋ ከተማ እያ ንሱ ጥራይ ዘይኮነ ናይ ቱሪዝም መስሕብ ናታ ከተማ ከረን ካልኣይ ኩናት ዓለም ዝአንገደት ከተማ እውን እያ እዚ እውን ካብቲ ናይ ቱሪዝም መስሕብ ክትከውን ዘኽእላ ታሪኻዊ ፍጻሜ እዩ ሽማ ኣብ ዜናታት ኣብ ማዕከናት ዜና ናይ ዓለም ልዕሊ ግቡእ ዝጥቀስ ዝነበረ ከተማ እያ ምክንያቱ ካልኣይ ኩናት ዓለም ኣብ መንጎ ሓይልታት ኪዳንን ኣብ መንጎ ሓይልታት ኣክሲስን ዝተኻየደ ኣብ ኣፍሪቃ ምናልባት እቲ ናይ መወዳእታ መጀመርታ ዝተባህለሉ ኩናት ኣብ ከተማ ከረን እዩ ተኻይዱ እዚ ከዓ ንከተማ ከረን ታሪኻዊት ይገብራ ማለት እዩ ቱሪዝማዊ መስሕብ ዘለዋ ከተማ ይገብራ ድሕሪቲ ካልኣይ ኩናት ዓለም ከዓ ኣብ ከተማ ከረን ኣዝዩ ፍሉጥ ዝኾነ ክልተ መቃብራት ናይተን ክልተ ኪዳናት ተደኪኑ ተሪፉ ማለት እዩ ወገን ምዕራባዊ ጫፍ ናይ ከተማ ከረን እቲ መቃብር እንግሊዝ ኢልና ወይ ናይ ኮመንዌልዝ መቃብር ኢልና ንጠቕሶ ኣዝዩ በፃሕቲ እውን ዝኸድዎ ቀፃሊ ዝነግድዎ ቦታ በዚ ምዕራባዊ ጫፍ ናይ ከተማ ከረን ከዓ እቲ ናይ ሓይልታት ኣክሲስ ወይ ናይ ወታደራት ጣልያን መቃብር ተደኪኑ ይርከብ ካልእ ሃይማኖታውን ባህላውን መስሕብ ናይ ቱሪዝም እውን ኣለዋ ከተማ ከረን ንኣብነት እንተይልና እዚ ካብ ቀደም ጀሚሩ ሕጂ እኳ ቁርብ እንዳሃሰሰ ዝኸይድ ዘሎ ብሓውልየት ዓድሲዲ ዝፍለጥ ንግደት ናይ ዓድሲዲ ማለት እዩ ምናልባት እስታዝ ዓብዱላሂ ሎ ባዕሉ ዝያዳ ከብሮ ዝኽእል ኩሉ ህዝቢ ከተማ ከረን ኣስላማዩ ክርስቲያኑ ብሓንሳብ ዝነግዶ ዝነበረ እሞ ከዓ ንሓደ መዓልቲ ጥራይ ዘይኮነስ ንሶሙን ወይ ልዕሊኡ ዝንገድ ዝነበረ ዓብዪ ንግደት ናይ ከተማ ከረን እዩ ሓውልየት ዓድሲዲ ህዝቢ ሕሩዱ ዝብላዕ ዝስተ ቀሪቡ ኣብኡ ዝቕኒ ዝነበረ ኩሉ ህዝቢ ኣስላሙ ክርስቲያኑ ሺሻዩ ሒዙ ዝነግዶ ዝነበረ ንግደት ጥራይ ዘይኮነ ከዓ ኣብኡ ባህላዊ ፀወታታት ሓፈሻዊ ፍልጠት ስፖርት ዝካየደሉ ዝነበረ ዓብዪ ሃይማኖታዊ ንግደት ከም ዝነበረ ዝዝከር እዩ እዚ እውን ሓደ ናይ ቱሪዝም እዩ ኣብኡ ዝመፅእ ዝነበረ ህዝብነት ንግደት ኢሉ ካብ ከተማ ከረን ጥራይ ዘይኮነስ ካብ ካልእ ቦታታት እውን መፅእ ነይሩ እዩ ማርያም ዳዕሪት ንባዕላ ከምኡ ማርያም ዳዕሪት ዓመታዊ ንግደት ማርያም ዳዕሪት ቀደም ዝፈልጦ ይፈልጦ እዩ ኣዝዩ ብዙሕ ህዝቢ ብሃገር ደረጃ ክትብሎ ትኽእል ህዝቢ እሞ ከዓ ናይ ክልቲኡ ሃይማኖት ከይፈለየ ኣብኡ ዝወዓል ዝነበረ ናይ ከበሮን ናይ ትልሂትን ውዕለት ናይ መንእሰያት ከዓ ዝያዳ ካልእ ሰሓብነት ዝነበሮ ፍጹም ሃይማኖታዊ ፍልልይ ዘይረኣየሉ እንታይ ደኣ ሓድነትን ፍቕርን ዘንፀባርቕ ባህላዊ ፀወታታት ሽዑ መዓልቲ ጀሚሩ ንሰሙናት ከዓ ዝቕፅል ዓዶም ምስከዱ እውን በዚ ምክንያት እዚ ንሰሙን እዮም ዝቕፅሉ ዝፃወቱ ነይሮም ከምዛ ዝረኹማ እዛ መደብ እዚኣ ብጣዕሚ ፅብቕቲ እያ ከድኩም ኣብ ኣነ ንቅድሚት ሕሊፈ ርአኩም ዘለኹ ኣብ ኤር ሊንክ ከድኩም ነዛ ቪድዮ ራእይዋ ፕሊዝ ኮመንት ኣተባብዕዎም ኮሜንት ሃብዎም ኣነ ድማ ከምዛ ዝረኹማ ሎሚ ብዙሕ ትሕዝቶ ዘለዋ ቪድዮ ቀሪበ ናይ ብሓቂ ሕብረተሰብና ጭዋ ካብ ቀደሙ ለባም ሕብረተሰብ ከም ዝኾነ ከይረሳዕኳ ከይዘከርኳ ክሓልፍ ዘይደሊ ፕሊዝ ኣብ ኤክስ ኣብ ትዊተር ከድኩም ጄድራር ኢልኩም ፈለው ግበሩኒ ብዙሕ ትሕዝቶታት ነቲ ኢንተርናሽናል ኦዲየንስ ክጠቅም ዝኽእል እዩ ዝበልክዎ ይገብር እየ ንሕና ድማ ነቲ ንዓና ጥራይ ዘይኮነስ ንካልእ ሕብረተሰብ እውን ከነፍልጥ ስለ ዘለና ኣብኡ ፈለው ግበሩኒ መጠን ብዙሕ ዝፈለጠ መጠኑ ናብ ብዙሕ ከም ዝኸይድ ስለ ዝገብሮ እናበልኩ ናይ ሎሚ ሃሳብ ዝኽውድየ ፕሊስ ላይክ ግበሩ ሰፖርት ግበሩ እናበልኩ ናይ ሎሚ ምዝያ ኣገዳሲት ነብዋ ክትፈኩም እየ ስምዕዋ ድማ ፕሊስ ነፍሲ ወከፍ ወላዲ ንደቁ ክምህሮ ዘለዎ ኣገዳሲ ማዕዳ መጀመርያ ነቲ መቑሸሽ ናቶም ኣክንዲ ናይክ ጫማ ወይ ኣይፎን ቴሌፎን ክገዙ ዝፍትኑ ናይ ናይክ ብርኪ ወይ ናይ ኣፕል ብርኪ ንክገዙ ብመንገዲ ስቶክ ማርኬት ክምህሮም ኣለና ምክንያቱ እቲ ሓደ ዝዓርግ እቲ ሓደ ግን ንሓዋሩ ዝዓቢ ስለ ዝኾነ ካልኣይ ኣብ ትርፊ ግዜኦም ኣክንዲ ቲቪ ወይ ጌም ዝፃወቱ ሓድሽ ትምህርቲ ንክመሃሩ ክምዕብሉን ክንዕድሞም ኣለና ኣርኣያ ክንኮኖም ኣለና ሳልሳይ ድማ ፅባሕ ንጎ ኣብ ኣፍሪካ ኣብ ዓድና ክንገብሮ ንኽእል ገዛ ድዩ ቢዝነስ ድዩ ምሳና ኮይኖም ኣብቲ ቢዝነስ ተሳተፍትን ተኻፈልትን ክኾኑ ምዃኖም ንእምኖም ኩሉ ግዜ ድማ ንምሃሮም ነዝን ተርኢናያ ምሙሉእ ሂወቶም ኣብ ቁኑዕ ይኹን ኣብ ጌጋ ኣብ ምርጋእ ይኹን ኣብ ሓደጋ ኣብ መድረኽ ዘሎ ጉዳይ ዝኾነ ተኾነ ወትሮ ሃገረይ ወትሮ ዝዓደይ ወትሮ ሃገረይ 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 የዝብል ዓነ ላላላሎ وتروح هاجر وحاجر أمر وانحسن
يتكل يزعلوا ولا يفهموا زلون زنبرن تاريخ زواحت يقول زحر خرق زيرو زيرو منات ملاو يتحطو بزي ولول لبي بزي يستمتو قدلي قدل كتقدرو سنع مخانا بيو زلو نزل الحزيز فترو متايم والله زيكو وترو حقري وترو زعدي وترو حقري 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 يزبل عني يزبل عني